الله إيه أمبار إذا حكي جميرنا يزلنا أبتنا موداتا بارتنا مصحف روميان دينا زلنا معرف 14 هنا خنص إن صنيحنا معرف 14 كاب قصر حاد حساب 13 بأميرينا نوح سلا زخونا إمبر كساب 10 شوم معرف 15 قصر 13 زلو حادي بحادي زخيت السوغانم انتايو نستوم بإمنت زدخومو زبالهم مالتي بإمنت زدخومو مسؤوم كمين ملالس نحن حدنا كمين التحاحاز زبلنا بأميرينا نيرنا قربتي إن مسؤول زقصلينا لهم النري كاب قصر 14 كساب 23 زلو لهم هنو دينا نزقصل كأتي معرف 15 زلو نعو زمسل مسؤول زخيديو نعو كأب زقصل كريينا بذا حالة فاقن انتايرينا نيرنا بإمنت تدخمو ويكاني بإمنت مدكام انتاي مخانو قربتي نعو زرزير نار إنا نيرنا بإمنت مدكام مالت كاب قويتا مقدال مالت ايكونا انتاي دا اتي نعانا قويتا زي فقدلنا سرد أولو اتغالي خاني رديت ناتو زي بلو عالو أمو اتي زتردو نت زي تردو أين أكو اتي زي تردو ويكا دخوم زخوانا خاني دخومي لو زلو بزمالتي نسو خاني أبكال أيفرد نمنتا يمكم زقور زلو ويلو أبكال أيفرد زبل نتبي إناري إنا نيرنا نزي قصايري إنا نيرنا أكزابير مخنيات كقرب كل هاريا باولا سابزتاي زبل مخنياتو اتسخا ردئيتو قديلو تبلو زلخا سي እግዚአብሔር ተቀቢሉ ወይ ንስኻ ንምንታይ ኢኻ ከምኡ ትብል ዘለኻ ወይ እስኻ እትፈርድ ዘለኻ ንምንታይ ኢኻ ትፈርድ እግዚአብሔር ተቀቢልዎ እንድዩ ይብል ሓደ ነጥቢ ከምፅእ ከሎ ካልኣይ ነጥቢ ከዓኒ ንስኻ መን ኢኻ ብቐንዱ ኸ ንስኻ መን ኢኻ ኣብቲ ናይ ካልእ ጊላ ንስኻ ትፈርድ መን ኢኻ ጎይታ ኣለዎ እንዶ ጎይትኡ እዩ ዝፈርዶ እምበር ንስኻ ኣይኮንካን ስለዚ ንስኻ መን ኢኻ ሳልሳይ ከዓ እዚ ሰብ እዚ ከምዚ ገይሩ ኢልካ ንስኻ ተወግዞ ዘለኻ ንመን ኢሉ እዩ ዝገብሮ ዘሎ ንርእሱ ኢሉ ድዩ ንእግዚአብሔር ኢሉ እንድዩ ዝገብሮ ዘሎ እቲ ራብዓይ ከዓ ንዓኻ ብዘይተዋህበካ ስልጣን ናይ ወንበር ናይ ፍርዲ ወንበር ንምንታይ ትሕዝ እሱ ናይ እግዚአብሔር እዩ ፍርዲ ናተ ኢሉ እዩ እግዚአብሔር ኢሉ እዩ ዝድምድሞ እዚ ነጥቢ እዚ ኣብታ ናይ ኣብ ሮሜ ዝነበረት ቤተ ክርስቲያን ናይ ካብ ኣይሁድ ዝመፁን ካብ ካልእ ዓለም ወይ ከዓ ካብ ኣህዛብ ዝመፁን ስለ ዝነበሩ እቲ ኣብ መንጎኦም ዝነበረ ምፍልላይ ንዕኡ ናይ መተዓረቐ ዓይነት እዩ ሓደ ዓይነት ስለ ዝኾነ ሕጂ እውን ክረኽቦ ኢና ካብ ምዕራፍ 14 ካብ 14 ክሳብ 23 ዘሎ እሞ ከነንብቦ ኢና ተመሳሳሊ ስለ ዝኾነ ኣብኡ ክረኽቦ ኢና እንደገና ማለት እዩ ካብ 14 ካብ ቁፅሪ 14 ጀሚርና ከነንብቦ ኢና መተሓሓዚ ክኾነልና ካብ 12 ጀሚረ ከንብቦ እሞ እምበኣርሲ ነፍሲ ወከፍና በብናይ ርእሱ ንኣምላኽ ፀብፃብ ክህብ እዩ ስለዚ ኣብና ንሕድሕድና ኣይንፍረድ ሓደ እኳ ንሓዉ መዕንቀፊ ወይስ መሐንኮሊ ከይገብረሉ ግዳ እዚ ይፍረዱ ነቲ ከም ርኩስ ዝሪኦ ደኣ ንዕኡ እዩ ርኩስ ዝኾኖ እምበር ብርእሱስ ገለ ርኩስ እኳ ከምዘየልቦ ብጎይታና የሱስ እፈልጥ ተረዲእውን ኣለኹ ሓዉኻ ካብቲ ብልዕኻ እንተይ ጓሃየ ደጊም ብፍቕሪ ኣይኮንካን እትኸይድ ዘለኻ እሞ ነቲ ክርስቶስ ዝሞተሉ ብብልዕኻ ኣይተጥፋእዮ መንግስቲ ኣምላኽሲ ብመንፈስ ቅዱስ ጽድቅን ሰላምን ሓጎስን እያ እምበር ብብልዕን መስተን ኣይኮነትን እሞ ነቲ ሰናይኩም ኣይተጽርፍዎ እቲ በዚ ከምዚ ንክርስቶስ ዘገልግል ንኣምላኽ ባህ የብሎ ብሰብ እውን ፍቱን እዩ
امبارسخي أسر ناي سلام نجرن أسر نحد حدنا زهنس النسعب ناتي تكبر أملاخسي بمخنيات بالعي أي تفرسو كل نصوهي ناتي بولول زبلعجن زبلع سبقنا كفوي حوها زعنك أفرلو زبلع زي مقبار سقا زي مبلع ويس ويني زي مستاي صبوغي نسغا أتا أمنا زلاتك أب قدم أملاخ نرأسغا تهالوغا إتي بيتي صبوغ إلو تفت زفتانو نگر أب رأسو زي فرد بوصوئي كناغي كاب أمنا زي كوانا زبلا كله حاتياتي مو إتي إناتا ولا زبلا بأمنا سلا زي بلعي يخون نبلنا بخلو خري أخلنا حجي أبتي قصر خلطة هنجمر كوالنا زحالة فسومن ذكراتو خينا انتايلو كل مبلع كم استفقدوا له زأمنا له اتدخم جنا حملي إزبلا إيلو ريهم اتدخم زبلا زلو اتفقدوا له زفلت مالتي كل مبلع كم تفقدوا له زأمنا له اتدخم جنا حملي إزبلا إيلو حجي أبتي كزيتي أبتا نايروم زنبراتو لكزي أبتي كزيتي بزحك نايبل أن نايمستن قداي نيري مخنياتو نايهود حقي انت دا رئينايو ويكا نايبولي كيدان حق ترئينا دارقا مبزحتو أمك بستمركسي إذا بلا أزي تبلا إذا ستي إذا أي تستي بمبعالك أمسو بخمسة معالتي أي تسرح كمزة قبر كمزة أي تقبر زبليو حجي مبزحتو بزعبا مك بستتها هذي حجي نزمانات يوم كاباي هود زماسو እግዚአብሔር ዝሃቦም بموسى ዝተዋህቦም ሕጊ ንዑ እንዳተኸተሉ ስለ ዝኸዱ ከም ልምዲ ሒዞሞ ኣለው ምስኦም ኣሎ ዋላ እኳ ሕጂ ጎይታ ተቐቢሎም ሓራ ምስ ኮኑ ገሊኦም እቲ ልምዶም ክገድፍዎ ቀሊል ኣይኮነን ብኣሞይ ኤግዛምፕል ሂብና ነርና ልክዕ ከምዚ ንሕና ኩላህና ክርስቲያን ኮይና ሓደ ካብ ዓድና ዝመፀ ንሕና እንዝምሮ መዝሙርን ሓደ ካልእ ኣፍሪቃዊ ዝምሮ ነንበይኒ ሳቶም እቲ ኖርማል ሓደ ሙዚቆም ናይ ደርፍን ናይ መዝሙርን ዝበሃል ፍልሊ የብሎምን ሓደ ሙዚቆም እቲ ሙዚቃ ትኻ ንኩሉ ይጥቀሙሉ ኣባና ግን ንመዝሙር ዝኸውን ኣለና ንጓይላ ዝኸውን ኣለና ምክንያቱ ንነዊሕ ዘመን ኣብቲ ቤተ ክርስቲያን ናይ ቤተ ክርስቲያን ዜማታት ስለ ዝፀንሐ በቲ ልምድቲ ስለ እንኸይድ ማለት እዩ ሕጂ ሓደ ሽዑ ርዲእ ዘለዎ እንተደኣ ንዕኡ ሕልፍ ኢልዎ እሞ ብናቱ መንገዲ ኸይዱ ንሕና ንፈርድ ማለት እዩ እሱ ግን ርዲእት ኣለዎ ማለት እዩ ስለዚ እቲ ዝፈርድ ዘሎ እንታይ ንዑ ይድኹም ዝብሎ ዘሎ ኩሉ ነገር ተፈቒድልካ እዩ ግን እቲ ድኹም ግን ሓምሊ እዩ ዝበልዕ ብሎ ኣሎ ሓምሊ እዩ ዝበልዕ ክብል ከሎ እንታይ እቲ ስጋ ከርክሰኒ ኢሉ ስለ ዝሓስብ እዩ ንኣብነት ናይ ጣዖት እዩ ንጣዖት ኢሉ ዝተሓረደ እዩ ኢሉ ሕልንኡ እሱ ከዓኒ እንታይ ደኣ ንጣዖት ተሓሪዱ ከዓኒ ኣየርክሰኒ ኢሉ ኣብ ሕልንኡ እንተ ደኣ ሓሲቡ ኣይበልዖን እዩ ስለዚ እቲ ርድኢቱ ከምኡ ይገብሮ ኣሎ እንታይ ግን ዝብል ዘሎ ነዚ ይኹንኖ የሎን እግዚኣብሔር እወ ርድኢቱ ከምኡ እዩ ግደፎ እዩ ዝብል ዘሎ ንዕኡ ኣይተዓንቅፎ ግደፎ ንስኻ ኸ እታ ትበልዕ ዘለኻ ነቲኦም ርድኢት ዘለዎም በቲ ርድኢት ዝኸዱ ከዓኒ ንስኻ ኣይትፍረዶም ንምንታይ ከም ዘይገበሩ ኣይትበል እናበለ እዩ ዝኸይድ ዘሎ ስለዚ ከም ዝበልኩኹም እቲ ናይ ኣይሁድ እምነት ኣብ ብልዒ ዝተመርኮሰ ስለ ዝኾነ ሕጂ ዳርጋ መብዛሕትኡ ኣብ በልዒ ዝተመርኮሰ ኢና ንርኢ ዘለና ኣብ ብልዕን ኣብ መስተን ዝተመርኮሰ ኣብ በዓላት ከዓኒ እዚኣ መዓልቲ እዚኣ ዝተፈለየት እያ ካብቲ ሓንቲ ዝተፈለየት እያ ኢሉ ተሓደ ይኽብር ተሓደ ከዓ ኩለን መዓልታት ሓደ እየን ይብል ሕዚ እዚ እቲ ርድኢት እዩ ማለት እዩ ስለዚ እቲ ድኹም ኢሉ ኣብዚ ፀብፂብዎ ዘሎ ከም ዝተፈቕደሉ ፍልጠት ዘይብሉ እዩ
اتناجر كوبرو كم تفقدلو فلتأس زي بولو انت جيرو خاز زفرح ايو ايز سابزي مالتي سلازي ايز سابزي نتوم زقوبرو كن انت يقبر يفرد እንደገና ከአኒ ይሰናኸል እዚ ሰብ እዚ ይሰናኸል ካልኦት ርኢዩ ዋ ከምዚ ክገብሩ ርአዮም ኢሉ ይሰናኸል ንበሎ ሓደ ሰብ እንተ ደኣ ብናህና እኳ ተወሲድናዮ ምስ ገለ ሰባት እንተ ደኣ ርኢናዮ ክርስቲያን ኢልና ሓሲብናዮ ምስ ገለ ሰባት ርኢናዮ ኣብዚ እኳ ደሓነ ኦኬ ኩሉ ሰብ ዝኣትወ እዩ እቲ ባራት ዋላ ዝኾነ ነገር ግን ኣብ ዓድና ተዝኾኑ ባርካ ኣቱ ተራእዩ ክስቶ ምስ ገሊኦም ኣቱ ነይሩ ተባሂሉ ሕጂ እንታይ ክልተ ዓይነት ሚዛን እዩ ዝወሃቦ እቲ ርድኢት ዘለዎ እዎ ከኣቱ ክእል እዩ ምስ ሰብ እኮ ከኣቱ ክእል እዩ ኣብኡ ከዓኒ ዝገብሮ ከዓ እሱ እዩ ዝፈልጦ ማለት ገሊኦም ዛዕባ ክመክር ዲኣትዩ እንታይ ከኣትዩ ናቱ ክስታይ ኣሎ ማለት እዩ እቲ ድኹም ግን እንታይ ክገብር ናብኣ ኸደ ኢሉ ክኸሶ እዩ ማለት እዩ ልክዕ ከምኡ እዩ ዝብለና ዘሎ ብዚ ሕጂ እቲ ብርቱዕ ከዓ ከም ተፈቕደሉ ዝፈልጥ ሰብ እዩ እዚ ዋላ ሓንቲ ዝገብር ኣይኮነን እዚ ተፈቒድለ እዩ ኣባይ ከዓ ዋላ ሓንቲ ድኻም ኣየምፅእን እዩ ኢሉ ዝሓስብ እዩ ዋላ ንጣዖት ይተሓረድ ኣባይ ለውጢ የብሉን ኩሉ ክብላዕ ተፈቒዱ እዩ ኢሉ ዝኣምን እዩ ሕጂ እቲ እምነቱ ይኮነን ሕጂ ሃዋርያ ጳውሎስ ተኣሽሙ ዝብሎ ዘሎ ግን ኦኬ ንስኻስ ኣሚንካ ኣለኻ ግን ነቲ ሓዊኻ ኢልካ ኣይትጥንቀቕኒ ኢኻ እቲ በኣኻ ክዕንቀፍ ዝኽእል ንዕኡ ዘይትጥምት እዩ ዝብል ዘሎ እዚ ከዓ እንታይ ይኸውን ከዓኒ እንተ ደኣ በቲ ድኹም ጎኑ ርኢናዮ ከዓኒ እዚ ርድኢት ኣለኒ ኣነ በሪህለ እዩ ዝብል ከዓኒ ይንዕቕ ከላ እዚኦም ኣይበርሃሎምን ይብል ከምዚ ተሰሚዕኹም ትሰምዑ ትኾኑ ኢኹም ገሊኦም እዚኦም ኣይበርሃሎምን ገና እዮም ዘለዉ ኢሉ ንኻልኦት ይንዕቕ እንደገና ከዓ የሰናኽሎም ማለት እዩ በከዳድንኡ ድዩ በካይድኡ ድዩ ወይ ከዓ ዋላ ብናይ መፅሓፍ ቅዱስ ኣገላልፃም ክኸውን ይኽእል እዩ ስለዚ ኣብ ማቴዎስ እንተ ደኣ ርኢናዮ እንታይ ይብል ኢድካ እንተ ደኣ ኣስሒታትካሲ ቁረፃ ካብ ክልተ ኢድካ ብክልተ ኢድካ ሒዝካ ንመንግስተ ሰማይ ተኣቱስ ሓንቲ ትቁረፃ ብል ሓንቲ ዓይንኻ እንተ ደኣ ኣስሒታትካስ ተዓይንኻ ኣውፃእያ ካብ ምስ ክልተ ዓይንኻ መንግስተ ሰማይ ተኣቱሲ ሓደ ዓይንኻ ሒዝካ መንግስተ ሰማይ ከኣቱ ይሕሸካ እናበለ ይዛረብ ሕጂ እሱ ኣባሃላ ሞታፈር እዩ ሕጂ እንታይ ማለት እዩ ከምኡ ክብል ከሎ እንታይ እዩ ዝብል ዘሎ ካብ እዚኣ ኢድካ እንተ ደኣ መሰናኸሊ ኮይና በቲ ኢድካ እትገብሮ ነገር ስኒ ግደፎ መሰልካ ሕደግ እዩ ዝብል ዘሎ መሰል ኣለኒ ተፈቒድለ እዩ እግዚኣብሔር በዚ ነገር እዚ ኣየወግዘንን እዩ ትብሎ ነገር እኳ እንተኾነ ግን ንኻልእ ካብቲ ዕንቀፍ መሰልካ ይቆረፅ በቃ ግደፎ እዩ ዝብል ዘሎ እምበር ኢድ ንምቑራፅ ኣይኮነን ሕጂ ልክዕ ከምኡ እዩ ምእንቲ ካልኦት ክትክደስ ኣለካ ጥራሕ ናይ ርእስኻ ኣይኮነን ኩላህና ነናህና ክሳይ ህልወና ኸውን ርድኢት ተፈላለየ እዩ ብዝበፃሕካየ ነገር ተፈላለየ እዩ ግን በቲ ዝበፃሕናዮ ኩላህና ኣይንኸይድን ኢና ምክንያቱ ሰብ ክርኢ ኣለና ከምኡ እዩ ከዓኒ ከምኡ ኢና ንነብር ግን ኣብዚ እንታይ ዝብለና ዘሎ ኩሉ ግን ንፁህ እዩ ግን ንኻልእ መሰናኻሊ ክኸውን ግን የብሉን ተዳ ንኻልእ መሰናኻሊ ዝኸውን ኮይኑ ግን ይትረፈኒ እዩ እቲ ቀንዲ ሓሳብ ከምዚ ከጋጥም ከሎ እምበኣር እንታይ ክንገብር ከም ዘለና እዩ ከምህረና ዝፅሒፍልና ዘሎ እዚ ኣብ መንግስቲ ኣምላኽ እንታይ ጥቕሚ ኣለዎ እንተኢልና ሕጂ ኣብዚ ገሊፅዎ ኣሎ ዋላ ተመሊስና እንተ ደኣ ርኢናዮ ከምቲ ናይ ከም ርኹስ ዝሪኦ ደኣ ንዕኡ እዩ ርኹስ ዝኾኖ እምበር ብርእሱስ ገለ ርኹስ እኳ ከም ዘየብሎ ብጎይታ ኢየሱስ እፈልጥ ተረዲአውን ኣለኹ ሕጂ ናይ ሃዋርያ ጳውሎስ ርድኢት ኣብዚ ንርአ ኣሕዋተይ
حواري باولس أبز انتاري إنايو كم تري وزر لهم حواري باولس انتاي زبر ردي إتالو قال لك رخص نجر بحال نجر يلا ولا حانتي رخص بحال نجر يلبون إذا خاب قويتا أفلت تردي أون ردي إتالني إذا بزلو أوكي مو ردي إتالك هذا أنتاي شكر وصل كلام دلله كاسي تقون نو أبطأ صراحة ستحم بشتكي جي يمل صلو حوخا بتبل أخا أنت دا أقوهاي كما يلو خمز قبر زبل أنت دا أخوينو دقم بفقري أيكون كان بلنا له بفقري أيكون كان نحوخا يتحاليلوني غازل لخا نتي ناتو عقمي تري أيكون كان زل لخا إذا بلنا زلو إتي ناتو ردي تري يلخان إتي ناتو بس إحوى زلو أي ترداني غازل لخا سلازي فقري يبل كان أو دقنا زبرت أوين زارة وزلو نتي كريستوس زموتالو ببل أخا أي تدفعيو مخنياتو بأخا تسناخيلو كي ترف كي ودخ يحواتي إذا practical example كن وسطو خينا أب عادنا قدم بزح شكر أب فاميلي فطر نيرو إذا كارني أو دامت ككبر كله بتي ناي عادنا ناي أرثوذكس لمدي ما تقدر قام بزحته كزاوت مالتي أو دامت يخبر حجي إتي أو دامت تباهيلو استغدالو مكبي إتي ردي إتزالو زغنا نجار كبل أخلي ولا نا يسلمون ولا نا ودام التحرد زي قدس زبل سقام يبولون بس فاميلي خوينو يبل أساتي ولا حن سقام يبولون قال قاني أو بس زي بس قاني أيبلعني إلو مس بيت سوي ما قلت مو باس خون كاو جزا سقوك كنداي سقام يمس مالتي هجي اتساب كيغا قبرالو مالت أيكونن جن تاردي تقوم أصل زخونة إذا يركسني لسلا ذا حسبه إذا يركسني مساعتهم تحوي سنة زي أيبول أني لسلا ذا حسبه حجي أبير نزي يوقص يكون نزله كن نعو خالله يزبل زله كن بوز ما تصير شكر الله مالتي أبتردي أنت أزي بصيح كمالتي سلازي لك عقومي نزوم سبات يوم كذا كاتم زله أتوم أبرو ما زعنحو أتوم كابه زاب زموسون أتوم قالي أم يهودن أتوم قالي أم تسديدهم سلاز نبارو بتي أعوز نبره نقص سدت أقات إموهم سلاز نبره نتيوم يهود مالتي شعو توم أعوز تعرفهم نبارو عابيهم يمصاني همم صبور ردي تحيزهم يمصاني همم كمل له سخال له شعو اتيوم ناتنا يهود لمدي كقبرو مصر أيوة نايمن عق ملك سلازر أيو ينزل صحة زلو نابنت قدام مخبار كم زي أي بلعني رخص إنسسا يزبلو نجر زي مبلع نجر مالتي سلازي عبزقين هواريا باولوس كنجرنا خلون تاي بلالو منقص أملاخس بمنفس قدس صدق إن سلاما حقوسن ينبر ببلعن مسن أيكونتن مس بلعن مسن أيكونن نتسنايكم سأيتا صرفوه نبلع نجر انتايو مبري يسوس كريستوس بعلو انتايلو له نسب زركوسوسي كاب أف سوات سيد ألنبر ناب أف زعتو يكونن إلو ودي إيوه كريستوس نهاريا باولوس كازر ردي إتالو هجي نقل يوم جا أبز درجة زي بصرون سلازي بازي بالعقا نتي زل العالم أو زخانة نتقند التحقواس تفتروا اللقاني ناي منفس قدس السلام حقوسن زخانة نعو أي تدفع أيو بالعترف كائز بزلو تقند حساب أبسي ناي እግዚአብሔር መንግስቲ بمنفس قدس زخانة صدقن سلامن يا ناي مغبي كونن نمغبي ኢልካ እምበር ነቲ እግዚአብሔር መስዋዕት ዝኸፈለሉ ንዑ ኣይትኽሰሮ ስለዚ ንሓውኻ ርኤ ንሓውኻ ንሓፍትኻ ርኤ ነቲ ደረጃኦም ርኤ ኣሕዋተይ እዚ ቀንዲ ክንጥንቀቐሉ ዘለና እዩ ነቲ ኣብ ከባቢና ዘሎ ነቲ ምሳና ዘሎ ነቲ
جنا زعب زلو نعو كنت أمتي كبأنا بأنا مقنعت كأنكف يقولون هذا نجار كردانا خيلي كن ترديني إلنا نخالوت أنكفات كي نقوني لا تتزي تردو خاني أب كندي زخصص كساي كقبر كاب كست أو كبل زي تردو نجار كم زلو خفلت نازي نخلتي انت اي حجي نحنا سناي نبلو نجر كله خيلي سناي زي ولا حنص اقام يبلون كنبل نخيل كنكي نتخالي انكفاس زخون تخوينكم سناي يكون ايكون نيزولو سلازي اتقاندي بفقر من ملالاسنا اذا دلي بفقر نملالس عندك عبزي انت يتحساس بنا يسوس كل كزي حواتي كم كريستيان أبزا قداي زيا تدا إذا حجي إذا نقرأكم ذلك قليل لا يكون مخنياتو أمونغو خلت إخات غرق أرز اللخا مالتي فتحادة رديت علىك بتحادة خاني ترديت كم دلاي خايتو قبرو خاني سبات كت أنكف عيدة لخان إتي درجة سني كميلو خمزو خون إيلوم كساي كابزو خون يحواتي قالكو كساب مزمور زمان راخ ما زعنكفو مالوكو كما يجيرهم حصر زبل خدان جيرهم يزمروا إلهم زعنكفو له سلاز وين أبتنسخ بصح كاي خطب صحو مالك ويكا كتنكا قالك مالتي مسوات إخات خفت زلخا نسخا منهم كم زي كوانا فليت كاتردي إكا خلو كن نحوخا خطبلكن تصورو مالتي نرأسنا يكوننا ننبر حواتي نرأسنا يكوننا ننبر إتي أبيت أملاخ آتيو ويتا برهان هيو مس يزولو خاني نتي ناي زابير كند حساب اندا تردق عبيد اللي نزي معباي زدلي نقول لك زي تابت كريستيان كعبيد لي تاد ازي عبيا كن كمزي زقاطما مالتي غاغي فطرمو نتيوم تردقوم يصعانو تي اتومون كساي خون امونغو شعو كمز كونفليكتي مص مالتي سلازي كن نخلتيو كومبرومايز غير كام خاد مالتي نخلتيو نحلخا مخاد إيو زمهرنا زول حواري باولوس أبزي نتام كابكلتيو وجن زموس وأبتا بتكريستيان نبارو نخلتيو أمي حجب زمخرم زلهم مالتي نخلتيو أم وجن أنت تردي كازلهم نحوغات أمتو أنت زي تردي أكام اتحوغا بمن تايردي تقبرو خمزلو كتردي أفتن سلازي امبارسي أسر ناي سلام نجارن أسر نحد حدنا زهنس النسعاب نتتكبر أملاخس بمقنعات بالعي أي تفرسو بمقنعات بالعي نازي أي تفرسو كل نصهي نتي بولو الزبلع سابقنا كفو يبلنا تري لهم كل نجار نصهي انت دا تترات إيروكن نعوكن كفوي حوخا زي انقفلو زبل زي مقبار سقا زي مبلع وسوين زي مستاي صبوقيو بلنا تدا حوخا زي انقفلو خالنو سقا مترفكا وين مترفكا يزبلنا زلو زي حجبتنا يهود لمدي إذا خي زلو أبا يهود وين ستة مقبخ أبلع أبا هاي أمنا يهود لمدي مقبي اتقان زعابي بكا بعالاتهم لا مقبي أبا نون قومي بعالاتهم لا مقبي هاي مقبي بعالاتي بكا صبو غيرهم مقبز قبرولو صبو غيرهم مستاز قربولو كزيي سلازي جن أبز خرستنا مسمى صحان تدا تحاو خازي عنكف كوينو سي ترف كازي إزب زلو
ንስኻ ኣታ እምነት ዘላትካ ኣብ ቅድሚ ኣምላኽካ ንርእስኻ ትሃሉኻ ትርኢ ኣለኹም ኣንታ እምነት ዘላትካ ርድኢት ዘለካ ንስኻ ምስ ኣምላኽካ ትሃሉኻ እታ ነገርት እያ እቲ በቲ ጽቡቕ ኢሉ ተፈቲኑ ነገር ኣብ ርእሱ ዘይፈርድ ብፁዕ እዩ ይብል ኣብቲ ቁፅሪ 21 እንታይ ብዙሕ ግዜ ሰባት ሕጂ በዚ ነገር ዝጥራሕ እንኳን ክንደይ ክርክር ሰሚዕኩም ትኾኑ ኢኹም ሰሚዕና ንኸውን ኢና ብኣምሆይ እውን ኢለ ነይረ ከምዚ ክፈላለ ዘይግብኦ ዝፈላለ ኣሎ ኣብ ቤተ እምነት ሎሚ ግዜ ማለት እዩ ክፈላለ ዝግብኦ ክፈላለየና ይግብኦ እዩ ማለት ኣብ እምነት ዝተላዕለ ኣብቲ ዝተኸፍለልና ዋጋ ዝተላዕለ ኣብኡ ኮምፕሮማይዝ ምግባር ኣየድልኒ ግን ኣብዚ ከምዚኢታት ቀንጠመንጢ ብብልዕዶ ብመስተዶ ብገለመለዶ ብገለመለዶ እዚ ክፈላለ ዘይግብኦ ነገር እዩ ብበዓልዶ ብቐዳምዶ ብሰንበትዶ ብገለዶ በዚ በልዑ በዚ ኣይበልዑን በዚ ሰትዩ በዚ ኣይሰትዩን በዚ ክንፈላለ ኣይግባአናኒ በቲ መሰረታዊ ነገር እንተዘይኮይኑ ማለት እዩ ስለዚ ዘይፈላለ ከይፈላለየና እምበር እዚ ዝመኽረና ዘሎ ዘይፈላለ ነገር ከይፈልየና እንተ ዳሪእኹም ኣሕዋተይ ክልተ ነገር ኣሎ ብዙሕ ግዜ ከነሰባህለሉ ዘለና ንሃይማኖት ምስዓብን ንእግዚአብሔር ምስዓብን ነንበይኒ ክልተ ነንበይኒ ዋላ ሃይማኖት እውን እንታይ ከይበልና ዋላ ቤተ እምነት ንገዛርሱ ዘን ዘለዋ ናይ ጎይታ ዝኾና ወንጌላውያን ዝኾና ወይ ዝተፈላለያ ኣብያተ ክርስቲያናት ቤተ እምነት እየን ዝበሃላ ንዕአን ምስዓብን ንእግዚአብሔር ምስዓብን ነንበይኒ ብዙሕ ሰብ ግን እንተዳሪኢኹም ነዘን ነናቱ ናተይ ዝብላ ንዓ ይስዕብ ብሕልፊ ብናይ ሓበሻ ተርኢና ማለት እዩ ኣብታ ናተይ ዝብላ ኸኣኒ ናቱ መምርሒ ኣለዎ ናይ እምነት መምርሒ የውፅኡ እዮም ንዕኡ ጽቡቕ ገይሩ ይሕዝ ካብኡ ክትዛረቦ ከለኻ ብመጽሓፍ ቅዱስ ገለ ነገር ክትዛረቦ ከለኻ በፍጹም ኣይቅበለካኒ ካብ መጽሓፍ ቅዱስ ጥቕስማ የምፃልካኒ በታ ናቱ እምነት እዩ በታ ንሱ ኣብታ ናቶም ዶክትሪን ጽሒፎማ ዘለው ብኣ እዩ ዝከራኸር ብዙሕ ግዜ ኣነ ከምዛ ኣጋጢምን ኣሎ ብቃል ኣምላኽ ብመጽሓፍ ቅዱስ ኢልካ ክዛረብ ከለኻ ኣብዚኣ ደሞ ቃል ኣምላኽ ከምዚ እንዲ ዝብል ዘሎ ኢልካ ክዛረብ ከለኻ በፍጹም ክሰምዑኻ ኣይደልዩን እዮም ምክንያቱ በቲ መምርሒኦም እዮም ክኸዱ ዝደልዩ እቶም ንእግዚአብሔር ዝስዕቡ በቃ ንእግዚአብሔር ማለት ካ ቃሉ ዝስዕቡ ግን ነቲ ቃል እዮም በቃ በቲ ቃል እዮም ዝምርሑ መጽሓፍ ቅዱስ ዝብሎም ልክዕ ከም ዘለዎ እዮም ዝወስዱ ከምኡ ክንወስዶ ይግባአና ናይ እግዚአብሔር ቃል እዩ እቲ ዝለዓለ ዋላ ድላየ ይኹን ዋላ ድላያ ቤተ እምነት ይኹን እሱ ኣይኮነን እቲ ዝለዓለ ኦቶሪቲ መጽሓፍ ቅዱስ እዩ ቃል ኣምላኽ እዩ ልዕሊ ቃል ኣምላኽ ምንም ካብኡን ላዕሊ ኦቶሪቲ የለን ባዕሉ እግዚአብሔር ማለት እዩ ቃሉ እዩ እቲ ስልጣን ዘለዎ ስለዚ ኩሉ ግዜ ነቲ ቃሉ ጥራሕ ክንስዕብ ይግባአና ግን ብፍቕሪ ኣብዚ ሕጂ እንታይ ዝመኽረና ዘሎ ብፍቕሪ ነቲኦም ናብቲ ቃሉ ጽቡቕ ገይሮም ዘይበፅሑ ዘለዉ ግን ከነንቋሽሾም የብልናን ወይ ከዓኒ ከም ዝተዓበና ኮይኑ ክስምዖም የብሉን እቲ ቀንዲ ሓሳብ ሕጂ ንስኻ ኣታ እምነት ዘላትካ ኣብ ቅድሚ ኣምላኽ ንርእስኻ ትሃሉኻ ትሪኡ ኣለኹም እቲ በቲ ጽቡቕ ኢሉ ዝፍተኖ ነገር ኣብ ርእሱ ዘይፈርድ ብፁዕ እዩ ግናኸ ካብ እምነት ዘይኮነ ዘበለ ኩሉ ሓጢኣት እዩ ትሪኡ ኣለኹም ካብ እምነት ዘይኮነ እቲ እናተወላወለ ዝበልዕ ብእምነት ስለ ዘይበልዐ እሱ ሕጂ ይኹነን ይብሎ ኣሎ ሓጢኣት ይኾኖ ማለት እዩ ምክንያቱ ኦልሬዲ ብእምነቱ ጌጋ ኢሉ ሓሲቡሎ ዝኾነ ጌጋ እዩ ኢሉ ብእምነቱ ዝሓስቦ ተኾይኑ በቲ በፂሕዎ ዘሎ ዝሓስቦ ተኾይኑ እንዳተጠራጠረ ዝገብር ንሱ ይጋገሎ ማለት እዩ
نزي زي دكفنا كالي أوريا باولوس نقرنتس صبو غيرو صحيف اللوم الله أبقدا ما يقرنتس معرف شو مونتي معرف عصرته وين كريينا هذا أبا معرف شو مونتي أنت دا ريينا كاب حدا جميرنا خنا نببينا مو بمولو أو خلنا نبيبنا طرح أو خلنا يردانا كم بو أو خلنا كم بو لكم معرف شو مونتي كاب حدا صعب عصر استزلوا كلها معرف مالتها كم زيبل بزعبا نطاقوت التسوئ كنا كلاتنا فلطت كم زلنا نفلط إنا فلطت ينفح فقر كنا يهنص بلنا تري لهم ابز انتاي بلالو فلطت علنا نا اطاقوت التسوئ ነገር ምንም كم زي كونه فلطت علنا ስለዚህ ግን ፍልጠት ይነፍሕ እዩ ፍቅሪ ግና ይሃንጽ ብለሎ ንምንታይ እዩ ፍልጠት ይነፍሕ ፍቅሪ ግን ይሃንጽ ዝብል ዘሎ ፍልጠት ይነፍሕ ዝብሎ ዘሎ ኣነ رديت علني أقد سنينيو إلكا نرأس خان كساي تقبر تنفح مالتي فقر جنت اللي كمسعى مستافلتات انت يقبر يهنس نخالق خايت أمت هذا كوا قال خمزي فلت سموسلون تلو نتس فلتو جانا خمزي كم تزقبو غيرو أي فلت عن جلو دلاي وانت فلت أون أصبحوا خمس فلت كوينو فلت أي كبوني لعلي وينالو نعم لاحظ أفكرون تقول كنا نسو بؤو فلوتيو يبل نعم لاحظ زفكرون تدعى أنت لو كنا نسو بؤو فلوتيو يبلنا مالتي دقيم بزعباتي نتاقوت التسوئ مبلع تاقوت أب عالم قزع كم زي كونه بزي اتحاد بينو كالا أملاخ كم زي البون نفلت قالو نابلا له حجواريا باولوس صبور رديس اللوي تاقوت والحانتي كونه أب سماي ويس أم مدري أمالختي زبهالو انت اللوس كمتي بزحات أمالختي بزحات قويتوتين زلو نعناس كله كاو زخون نحناون نعو نخون حد أملاخ راح أبو قالونا كل بو زخون نحنا بو نخون حد قويتا يسوع كريستوس لنا إذا فلتات زيكنا ولنا تري لهم زي أنا سبها لا إذا فلتات زيكنا أب كل سب أيركابينيو زينا خنا سبها له زكبانا إذا فلتات زيا إذا حاجة خنا بلاد أنا حنا كل نجار ولا حنتي كونن بكا أو تحرده ولا كلمة ولا حنتي يقولون كله ولا حنتي كونن إحنا هذا عمل خلنا كن إذا فلتات زيا كنا أب كل سب أيركابينيا حيالو نتتاوت كسعلومي لماد غيرومو نتاوت كم تسوى غيروم يوم زبال عزلو امو حلنا دخم كوينوس يركس تري لهم زيوم حجي بحلنا نتاوت كم تسوى غيروم يوم زوستو بقى سلازي ازيوم كم نداولو جن كندزغد فوق ايوالو علو سلازي حلنا دخم كوينوس يركس يرخصو مخنياتو بمنتايم نمنتايم اتيا امنوتوم يازيا زوم سبات زيوم إذا نستعوتي تسويو كبل عيبولون إلو من ده حسب خلو كن يقبروه بلعقنا أب أملاخ عيب الصحنيو انت بلعنا عين وسخ انت زي بلعناون عين نكن إنا كنا خي اتحارنتكم سنتهم دخمات معك أفخوين كيكونهم تتنققوا حدا سبنا أخا فلتتا زلوكا أبيت أعود تقميتك أنت رأيك اتدخم نتي نتاقوت التسوئ ان مبلعدو حلنو اي كدفرنيو تري لهم حماق ابنت تخون لخا يزبل زلو نسغاو كيف التتا لوكا ابيت تاقوت كا تقميت كا وتبلع لغا اتدخم جن نتي نتاقوت التسوئ ان مبلع حلنو اي كدفرنديو باخا مخنيات نعخا سلازي رأي زي امانو له خلو جنا ترديت زي بصحو خلو كمزي إتي مأنتو كريستوس موتالو دخم حاو بسري فلتاتكا يتأفعلو كمزي خاص نتوم أحوات إنا بدلكم نتدخم حلنا أمون إنا أقصالكم نكريستوس تبدلو اللهم سلازيخا
اتي بالعي نحوي زي عنكفو انت خوينو نحوي انت خي عنكفو نحوارو كتو سقا اي كبلعني إلو حواري باولوس أبسي بقى نحوي زي عنكفو انت دا خوينو أنا رديت نيرني والحانتي كونن بلعقوه جن نحوي عنكفات كاب كونه جن يترفني تري لهم نحواري إذا بزل سقا يترفني نازيو نحوارو سقا يترفني هجي تقند حسابو تاي نحوخات أمت السخاو كي رديت نيركا انت أخذ قبر كم زلكا تفلت نيركا كن نحوخا كتبل نحوخا رأي هجي زي أبل إكيرنا نريو لنا أبكالوين أب كله نصوت حواتي أبكالوين أب كله إتي تردي إنا زلو كن قورو النخيل كن سبعة زعن قفلو كميلو خمز قبر زبها لولو مالتي نعوم كاين عنكف كن قرفو نخيلينا أبا معرف عصر تخا كاب عسران سلستان جمير خان ببي كله تفقيد اللي كله جنا أيتأكمنيو كله تفقيد اللي كله جنا أيهانسنيو نفس وكاف نتقم بس آيد أمبر هذا قا تقم رأسو آيد له مدرن إتي بقى عملي إزولون نايجزابي هريمو أبعد عجز شيء زبالة كله سلاح اللي نايلكم قال خيمر مركم بلعو كابتم زي آمنو حدا انت سوعكم أما كتكادو انت لهم سلاح اللي نايلكم قال خيمر مركم اتقرب لكم زبالة كله بلعو قال إذس نتاقوت التسوئيو انت بلكم قنا ما انتي اتي زنقركم ما انتي حلينا إلكم اي تبلعو تري لهم كيدكم سي استقرب لكم ولا حانتي بك ولا حانتي كونن بلعو كي مرمركم كنك هذا سب إذن نتاقوت كوي تسوئيو إلو تناقركم سلاتي يحلنو سلاتي سابتي إلكم اي تبلعو مالت حليناك بس اي كاد امبر حلينا رأسها اي بالكون بلالو تري لهم ناتكا يكون كون زبل دلو ساو كاي رديت علىك كن حلينا بس اي كاد امبر حليناها اي بالكون سلامنتاي كايتي حارنتي بحلينا خالق زفرد انا بمسكانا خاب زمق اولودا سلامنتاي بتي زمسغنلو زصرف مبارسي انت بلعكم ويس انت ستهم ويس زخونه يكون انت جبركم زخونه يكون تري لهم كالوين انت جبركم كله نخبر املاك كبروا نايهود كونه نصراويان ويس محبر املاك كونه معنقفي اي تكونوا ما انتي قدحنوس تقمني بزحات امبر تقم رأسي كي دلخو قوم دما انا بكل نجر نقول سب يحكوس الله إلو حواري باولوس إذن نقرنا له مالتي مار كم تعامتو ويزبالكو نحنا كل كزي أبت مصحف قدس الله بت مصحف قدس كن مرح يدلينا جن بزك نعشتو كفلالينا زي قبوغن متان كاين فلالن لكنا طعنا ما نمك أنكف سلا زي بولو كنت انكف مبر نحنا حرنت علنا حرنتنا كنت قملو يكباناي كنت قملو خلنا خالقت كم زي انقفو غيرنا يتقند حساب زبلنا زلو سلازي بزي ببلعي بمستي يو ابز زبلنا زلو كن اب كالون كومو ابلاي كنغبرو نخلينا اب كالون ابتي ابت كريستيان زغبر نغارات نحنا نابنا كومو كاو بلز زباله نمنتاي كم زخون زبل رديت كلونا خيلي أنت إكزامبل ولا برأسي كبوكم أنت إكزامبل مبر قالون بزحلو مالت ناتا يرد يتكولو جن أنت دا نخالوت كساي زي بالكوينو بقى تقبر كايون قد أسلا زي كونه حاتي أسلا زي كونه صيلكات انتا شو متبلو مالتي هاي جنابنا كريستماس يخبر إذا كريستماس ما صار له هجي كريستماس يخبر أما صحف قدس أمنا ما نم كردا خارئين أي كإليني يسوع كريستوس يسوع كريستوس الداتو تقدمت وتخرستيان زخبرته اللي ميلن السوم انتهونه
برزدي له بنشتري وقال مليدي استخبروا له نجار يلبون مصحف قدساوي أيقونة كنكه ከምኡ ክገብር እሞ ኣብቲ ዝበዓል ዘሎ በዓል ከዓኒ ንእግዚኣብሔር ከተኽብረሉ እንተኽኢልካ ዋላ ሓንቲ ዘዕንቅፍ ነገር የለን ምክንያቱ ትገብሮ ካልእ ነገር የልቦን ስለዚ ነዚ ሕጂ ተሓልፎ ማለት እዩ ኦኬ እታ ናተይ ዝርድኢት ከም ናይ ኩሉ ዘይክትከውን ትኽእል እያ ስለዚ ነዚ ሕጂ ይሓልፎ ኣነ ኦኬ እቲ ገሊኡ ሕልፍ ዝበለ ንኣብነት ኣብ ገዛይ ኦም ናይ እንታይ ሽሙ ተኽኢለ ገለ ስታር ገለ መላ ይገብረሉኒ ምክንያቱ እሱ ናቱ ኣይኮነን ኢለ ስለ ዝሓስብ ኣነ ማለት እዩ እዚ ናቱ ኢሉ ሓሲቡ ዝገብሮ ዘለካ እግዚኣብሔር ተቐቢሎ ወይ ዋላ ሓንቲ ኣይብሎኒ ስለዚ በዚ ነዚ ከምዚ ሓደ ኤግዛምፕል እዩ ንኣብነት በር በመጽሐፍ ቅዱስ እንተወሲድናዮ ኣርእስትና ኣይኮነን እምበር በዓላት ዋላውን ብግልጽ እምበሪ ተጻሒፉ እዩ ማንም በበዓል ይኹን ብስርቂ ወርሒ ይኹን ብገለ ይኹን ማንም ኣይክሰስኩም ኢልና ሓራ ወፂና ኢና ሓራ ወፂና ከለና ግን በዓላትና እንተ ዳምፂና ነዚ ነገር እዚ it is up to us ማለት እዩ ግን በዚ ግን ንኻልኦት እንቅፋት ክንከውን እንቅፋት ወይ ኣይኮነን ግን ከነወግዝ ኣይግባአናን ማለት እዩ እቲ ሰበቲ እግዚአብሔር እየ ዝገብሮ ዘለኹ ንኣምላኸይ ከኽብረሉ በዛ መዓልቲ እዚ ኢሉ ዝገብሮ ተኮይኑ ሰናይ ኦኬ ጽቡቕ ኢልና ብኡ ንቕበሎ ማለት እዩ ስለዚ ከምዚ ብዙሕ ነገር ኣሎ ኣብ ክርስትና እዚ ሕጂ ኣብቲ ውሽጢ ዶክትሪን መፅኡ ዓብይ ነገር ዘምፅእ ነገር ኣይኮነን እቲ እምነት ዘናውፅ እውን ኣይኮነን ኩሉ ተረዲእዎ ኣነ ሕጂ በዛ ናተይ ኩሉ ተረዲእዎ ወይ ከዓ ብዙሕ ሰብ ተረዲእዎ እዚ ነገር እዚ ቀዳመይቲ ቤተክርስትያን ኣይገበረቶን እሞ ንምንታይ ኢና ንገብሮ ዘለና ክብል ምደለኹ ማለት እዩ ስለዚ ከምዚ እየ ዝብለኩም ዘለኹ ግን ንዓይ ዝተረዲእንሎ እሞ ንኩሉ ተረዲእዎ ኢለ ግን ኣብ ካልእ ክሳሕ ገብር ግን ኣይክእልን እየ ማለት እዩ ስለዚ ከምዝን ካልእን ኣሎ ካልእ እውን ኣሎ ብዙሕ ግን ሎሚ ኣብዚ ይኸለና ጎይታ ከዓኒ ፀጋ የብዝሓልኩም ዝተምሃርናዮ ከዓኒ ኣብ ልብና ይሕድረልና ፀጋ ኣምላኽ ይብዝሓልኩም